جسر مو؟ خالد دخيل ربك ارحمني ارحمني. بعد اليوم منور او علي نبي ضارب ماكو هيك. لا يا رب مستحيل مستحيل. لا لا يا ولد، لا لا بربكم، لا لا شنو لك يوسف؟ اعشق البادي والله. يوسف الحق لي. لا جيب خالد. لا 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 لا، فرحنا ولعبنا فرح ويانا والفرح سفرنا بدنيانا وخلوني سواه. كم خالد، خالد اليوم ما ينام الليل خوف. ابو خلود 1000 نجمه. حتى بارك له بارك له. كسر القاعدة اخوي، كسرها كسرها. لا خالد لا، على التحديث الجديد قمت تنزل الف. لا ادري حاكي الشركة من قبل ينزلون التحديث خويا خالد. كانت تتحدث ويا اللعبة. يلا ان شاء الله ان شاء الله ال season الجديد. والله بيك يراد الاغنية، يراد نشغل الاغنية فرحنا ولعبنا. والله خالد انت صح سعودي، بس هاي حاول تفهمها زين. كريم هو بالكرم معروف. هاي الشردة وصفنك. مو شانه مو شانه اللي قلتها. okay وين الاغاني؟ اول شيء السالفة وضعتنا سحبه لل bot عاد. سحبته؟ لا انت مو واحد سحب. ايه كريم بالكرم 36 يمك لو اكثر. لا اسم الله عليك خالد خوي، بس يصير نغل ويرجعهن. خوي بس هاي وحاير شرده وصفنك لك. اخ مو انا اسولف عليك، الناس سولفت عنك. الله الله. لا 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 صدق يعني اليوم غير يوم المعجزات. اليوم يوم المعجزات زين لو لا؟ جعفر يبلع له مخالفة ام ال2000 وخالد ينزل في star. لا يا ربي لا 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 خالد سوى لك معجزه ثانية. لا بربك خالد، لا لا يا ولد بربكم اطمنا على خالد، خاف في شيء الكعبة. خالد لا خالد قول خير. خوي خالد وينك؟ خوي خالد بيك شي؟ خوي حاكيني خوي. لا يا ولد بربكم واحد يطش على وجهه ما شي، خاف بي شي يا الله. مستحيل. اصحى اصحى حبيبي اصحى، انت بحلم بعلم. لا والله خالد جديات ولا خاف بيك شي يا معود. طالع لك وريث، لاقي لك جنطه مال فلوس مثل الافلام. شنو سالفتك خوي خالد؟ فهمنا. لا جديات شنو هاي baby baby 1000. انا مصر كلنا بيبيات. لا خالد لا على قولة فينا لا، هاي سالفة هاي سالفة ما يسكت عليها ابو الخلود ضلعي صدق. لا مو قلت لك كسر القاعد. لا يا رب مستطق. بس شوف سبحان الله يعني ربك سدها منا وفتحها منا. اليوم جعفر بلا مخالفة، خالد يجي بمكانه. كفو كملها كملها ابو خلود. والله عمي كريم وبالكرم معروف طلعت يا خالد. بس لا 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 والله بديت اخاف، قلت لكم خاف مهكرين حسابه. ممكن يعني تصير هاي الشغلة؟ معقولة هو خالد؟ خلي يزلنا اثبات بيكي، خلي يزلنا اثبات. ما ادري والله. okay حسود بس خلينا نكمل هذا ال game. okay عندي scope 3 زايد يا ولد. لا انا عندي scope. اقول لك زين هو اللي هكر حسابي قاعد يدز نجوم؟ لا ما يقدر. مو لو يقدر. ليش عادي؟ باوع باوع حتى رسول المشاكس حكى بالسالفة. رسول اول مرة اشوفك بالنجوم. لا لا اشوف حتى حكى الاموات مال الداعمين. ينعل ابليسك خالد، لا ايش قد كنت خالها حسرة بقلبنا. حتى عندي داعمين ميتين ساكتين مثل رسول. حكى هسه والله. هسه ظهر هسه ظهر من خالد نزلت فستان. عشان هاي الانفور. تعال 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 تعال. لا يا رب هش هش هش. شنو؟ هاي ما ادري انا. شنو هاي يوسف؟ ها وياي؟ اي. شو تريد اخوي؟ خذوا الانفور. انا اتنمر مالي مو ابو بيت. انتوا لازم تشتكون من هاي السالفة يوسف. والله ايش بيك؟ انا راح اقدم دعوه قضائيه، ما اقدر، ما اقدر. انا بدي ولا اقدمها للدعوه، انا بس انا بالبث العالم غير خوي طالب حقوقه قدامهم. قول يا عالم يا ناس ابو البث طالب. هاشتاج نازل اخذه بفوري. خطيه الصخور مصلخ ما عنده شيء. ابو الصخور روح loot روح loot. سولف لهم هذا الهاشتاج مال نازل اخذ الراتب، شنو قصده؟ اليوم طبيت باع الديسكورد هاشتاج نازل اخذ راتبي، انا كتبت لهم على الواحد. وقف وقف. لا يا ربي، لا لا خالد وجعفر مستحيل. جعفر انت اخوي اخوي، لا ابوي لا. لا لا اخوي زين، لا والله العظيم لا. يعني تصير انت بحياتك ما داس 51 نجمه تدس 500؟ ها شنو هاي؟ زين زين ليش؟ جاي يصير زين شنو؟ لا والله اوقف. زين انت خالد خوي 3000 نجمه بث واحد خالد. لا بس لا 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 اكو شيء اليوم. لا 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 اليوم يوم القيامة. انا ما اقدر ما اقدر خالد خوي 3000 نجمة وبث واحد. لك صار لك متابعني ايش قد؟ شهرين بالبث، شهرين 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 يا ظالم النفس، شهرين متابع ال page. كل النجوم اللي رسلتهن يومية ما يطلع عن 1300 star، بيوم واحد تدز 3000. لا لا يا ربي، لا يا ربي اشك زيجي والله واطلع عريانه. الله يا ابويا يا ابويا. لا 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 الله يا معجزات. الكبير وصل يا رجال. بس عندك اسلحه؟ ها؟ السيارة يهمك. وجوم 7 جيب هاي، جيب وين؟ هاي جيب هنا، طلعت لك اشارة عليه. قريب عليه. شفتها؟ لا يا الله تكفى انت، تكفى انت. ها؟ شكل فالينه. لا ما صدق والله. شوف شوف شو مسوي بالولد انت. شوف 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 شوف. لا يلا ابو البنانيم اليوم مهمتك السياقه ضلع. لا والله ما نقدر نسوق بالمحل والله بعرها صخله. شي خلص من ذيك. لا يا رب لا. هاي شنو هاي؟ لك رسول رجال. لك رسول رجال. لا يا رب رسول رجال دز 500 ثانية. لا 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 عم طول الرمانة اذا فجر روح ابويا عفوني عفوني والعباس افجر روحي والحسين افجر. وخر وخر هدني. لا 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 ما اقبل. اشمر نفسي من السطح. لا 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 عفوني عفوني احد يجي يمي. لك شنو هاي؟ لك خوي رسول خارج شنو السالفة؟ لا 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 ها. لا ما اقبل هاي، ما اقبل. زين لو شنو زين ادري يعني ادري رب العالمين من يفتحها بوجه الواحد يفتحها هيك فجأة، بس خالد ورسول بنفس الوقت يعني حرام حرام عليكم والله. تصير ولا متي والله العظيم. زين ليش يا اخوي ليش؟ زين لو مطيني مثلا رسالة بالخاص حتى تحضر لهاي الصدمة مو تفاجئنا يعني ما راسي طب 3000. اوه بويا هاي شنو هاي؟ اخي السالفة هاي سبرايزات صديق كذي. لا اخوي نفس سلمان البشري. لا لك الاموات مال الدعم كلها بدات تصحى. الله لا يوفق، الله يوفقك. ليش ما يوفقك؟ الله يوفقك خالد خوي رحم الله والديك. يوفقه، لا تشتم. شوف خالد، يعني انت شوف من دزيت 3000 حتى الميتين ما دعم حياتهم. اساس سلمان اول مرة اشوفه بحياتي والله، بعد من عندنا اسماء جديدة. رسول اول مرة اشوفه، او يمكن راسل قبل بس يعني ما مأثر بيه. 50 star زين، اعتقد كانت حتى مو 50، 25 نجوم مجانية. مرة دز رسول وطلع من البث، صح لو لا؟ بيكا ما رسول ها؟ تقدر تسوق، بيكا ما تقدر تسوق. هاي شنو هاي؟ ما تقدر. ليش؟ لازم الا بالتليفون. بس انا اسوق، انزل. ابو تشير. يوبا. ما يصير. اي سوق بس بلا تيربو بيكا، اذا دوست تيربو توقف السياره. اقول لك جاي يدوس التيربو، السيارة ترجع لي ورا. توقف بيكا. إيه، ما ما تطلع. يصير، ما يصير. هاي شنو بالتحديث الجديد؟ اي. عمي بس فدوه فدوه للالف star مال خالد، روح تيربو شنو عمي، روح فدوه فدوه لخالد التيربو. اقول لكم شنو هاي؟ جعفر خوي فدوه لقلبك عمي، ذولي شنو؟ اوقف. لا لا يا رب يا ولد، ما عندي سوق انا بعد ما اقدر سوق. بينوم. ماك غير. شنو هاي؟ عمي ذولي الفزعان ابلع مخالفة وهم والله العظيم غير انكم كفو والله. فزعوله والله. شوف يعني ربك والله ربك يعني 2000 دولار ضلع. 2000 دولار. اي حمد رسول المشاكل شمس والله ممرضني رسول خوي، اريد اناشد، اريد اناشد زين. يعني خالد مرضني يتابع البيت شهرين ثلاثة. يا وليد لا وقف قلبه. هاي مو على كل الوقت. كيفكم. 10000 star بس خالد. يا ولد ما عندنا غيره، ما عندنا غيره والله. خالد لك عينك عينك متماشي في الشاشة وين؟ لا يا الكعبة خالد خوي، لا يا ربي، لا لا ولك خوي خالد وقف. لا صدق لو الشاقة وقف. ها 1 2 3 4 اصفار 1 10000. اخوي خالد. لا مستحيل. وقف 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 رحمة للكعبة، وقف وقف. هاي السالفة ما ينسكت عليها بالقرآن. وينك؟ تعال. خالد خوي بيك شي؟ بس طمنا عنك فدوى قلبك خالد. خالد خوي 10000 star خالد. اخ ابوي اريد احكي ما اقدر. ابوي خالد يعني اهلك يمك فدوى قلبك، خلي واحد من اهلك يدز حتى لو 25 star يقول ايه هذا خالد اللي يمي جاي. خالد والله العظيم اخاف عليك والله صدق تحكي خالد. انذكر هذا بالصخور. ما اقدر انا بيك، ما اقدر. فوق البيوت كان. يعني والله العظيم من اكثر الناس اللي احبهم بحياتي زين سالو جعفر وخالد. سالو جعفر احبهم لان يدزون نجوم لان يدزون نجوم هواي. خالد احبه ليش ما ادري، مع العلم هو كان يدز بس ميات، بس هيك فجأة اخوي خالد لعيون التيشيرت اللي خالد خوي راح شقاية. تعال تعال فينا فينا معالجني. اشقاية لو لا؟ ها اشقاية؟ اي شقت خالد يلا ها شوف هاي ب 20000 خالد. okay ذاك بدي ب5 دولار. هذا tracksuit اشتريته حتى سويت عليه ستوريات بالانستغرام، ذليت ابو المحل زين لان اشتريته ب 15 دولار. okay لا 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 رسول. رسول. هسه تطلع نجوم خالد مجانية نفس الاكراد.